کی حامل ہے۔ جی۔ ابھی وت شعرے اگر بگوش، پرچہ کہ ما تو وت شاعرے، یا عطا شاد ءِ ترا شعرے یات ایں بگوش، یا کوئی اپنی؟ جی۔ اپنی شعر پڑھیں گے۔ جی۔ عطا کا شعر میں آپ کو سنا دیتی ہوں۔ جی۔ عطا سے بات کرو، عطا سے بات عطا کرو۔ سے بات کرو، چاندنی سی خوشبو سی۔ واہ۔ عطا سے بات کرو، چاندنی سی خوشبو سی، خنک نظر ہے مگر دل الاؤ رکھتا ہے۔ باز واہ، باز زیبا۔ ابھی اپنی شعر میں۔ میں آپ کو اپنا بھی شعر سنا دیتی ہوں۔ میں نے ایک بار راستہ جو ہے وہ بولان کا طے کیا۔ اندھیرے میں سفر ہوا مجبوری سے۔ تو وہ منظر ایسا تھا کہ میں نے اس پر شعر لکھے۔ جی۔ چٹیل زمین راستے بنجر فگار دل۔ ہاں، چٹیل زمین۔ چٹیل زمین راستے بنجر فگار دل۔ کہنے کو کیا نہیں تجھے لیکن پکار دل۔ باز زبردست، باز زبردست۔ بل کھاتی پٹریوں پہ اندھیرا تھا رقص میں۔ بل کھاتی پٹریوں پہ اندھیرا تھا رقص میں۔ دہشت تھی میرے چار سو وحشت شکار دل۔ باز زبردست۔ اور چندا کی چاندنی میں ستاروں کے درمیاں۔ واہ۔ چندا کی چاندنی میں ستاروں کے درمیاں، روزن سے جھانکتے ہوئے چہرے بہار دل۔ باز زبردست، باز زبردست، باز زبردست۔ اور بولاں کی ہیبتوں نے عطا کی، بولاں کی ہیبتوں نے عطا کی سخنوری۔ واہ۔ واہ، واہ۔ بولاں کی ہیبتوں نے عطا کی سخنوری۔ جی، یاد نہیں آ رہی۔ باز زبردست۔ جی، شرپداراں، گپ ءُ مجلس بوگا ایں، او ڈاکٹر کرن داؤد وتی شعر ءَ وانگا ایں، تو لازمی آئی ءِ شاعری بے مثال ایں، تو آئی ءِ یک کتابے ہست ایں، آ کتاب ءَ لازم آئی ءَ ہم شمارا پیش داریں کہ آ اردو شاعری ءِ دپتر ایں، دل آنگن اور دھوپ۔ ما کیمرہ مین نیمگا رویں تو کتاب بابت ءَ تبصرہ بکن۔ جی۔ یہ 2013 میں میری کتاب آئی تھی۔ اس میں نظم ہے یا غزل ہے؟ یہ نظم معریٰ کا مجموعہ ہے اور یہ بلوچستان میں کسی بھی خاتون شاعرہ کی طرف سے پہلا مجموعہ ہے نظم معریٰ کا۔ جی۔ اس میں 72 نظمیں شامل ہیں اور آزاد نظم بھی ہے اور نظم معریٰ بھی ہے۔ باز جوان۔ جی شرپداراں، گپ ءُ مجلس دیما روگا ایں، شاعری ہم بوگا ایں ءُ پولکاری ءِ سرا ما بحث ءُ تران کنگا ایں، لبزانک ءِ حوالہ تو اے دو ہواریں چیزاں، پرچہ کہ ڈاکٹر کرن وت شاعری ہم کاں ءُ لبزانکی پولکاری ءِ حوالہ اسپیشلائز یا اسپیشلسٹ ہم تو گوشے کہ آئی ءِ تحقیقی کتاب، سوری، تھیسس دیما اتکا۔ تو اے بابت ءَ مئے مجلس دیما روت ایں۔ شرپداراں، بلوچی ادب ءِ حوالہ گپ بجنیں تو بازیں چیزے، سندی حوالہ پولکاری باز کتاب دیما اتکا ءُ مروچی زمانگا تربت یونیورسٹی بی، بلوچستان یونیورسٹی بی یا علامہ اقبال یونیورسٹی بی، آودا سندی پولکاری، ایم فل، پی ایچ ڈی بوگا ایں۔ تو بلوچی نثر ءِ مختلفیں پہناتانی سرا نوجوان جنک باں یا بچک باں، تحقیق کنگا ہاں یا پولکاری کنگا ہاں، مختلف شکل ءَ دیما آرگا ہاں۔ ءُ ہمے وڑا نثر ءِ مختلف موضوعانی سرا بہ بی، چاچ بہ بی، بتل بہ بی، ءُ نثر ءِ حوالہ اگر تو افسانہ بہ بی، ءُ ڈرامہ بہ بی، ءُ ایشی چہ ابید ناول بہ بی، تو بازیں نثر ءِ مختلف موضوعانی سرا ہم بازیں کار دیما آورتا، دیما آگا ایں۔ تو یک جوانیں دیمروئی ما گیشیں جست پرس کنیں ورنا۔ اچھا، سر صاحب، انچو کہ سندی ءُ غیر سندی پولکاری گپ بی، تو سندی، غیر سندی ءُ در سندی پولکاری حوالہ گپ بو، بلے سندی پولکاری ہم بلوچی ادب بی، اردو ادب بی، یا براہوئی پشتو ادب بی، ہر جاگہ ضرورت است۔ آئی وجہ ایش ایں کہ مروچی ہما پولکار یا ریسرچر ڈگری گرگا ایں، بلے ہمیشی وسیلہ یا کارے دیما آگا ایں۔ ءُ مروچی اگر بلوچی ادب ءِ سرا گپ جنیں تو بلوچی ادب ءِ بازیں چیزی شنگ ءُ شانگ ایں۔ انچو کہ مئے کوہنیں نثر مردمانی کوہنیں شاعری دیما ایں ءُ نوکیں اگر نثر ءُ نوکیں شاعری سرا گپ بجنیں، آ ہم ترتیب ءُ دیما آرگ ءِ ضرورت است۔ تو اے بابت ءَ اگر چیزے گپ جنئے، اے حوالہ بازیں تھیسسے دیما اتکا، کتابی شکل ءَ چاپ بوتا، تو وت ہم نوں ہمے تھیسس، وتی تھیسس ہم دیما برگا ئے ءُ برگ لوٹے۔ جی۔ ڈاکٹر صاحب، اصل ایش کہ یکے و سندی ءُ یکے غیر سندی دوئیں پٹ ءُ پول آں۔ جی۔ من گوشاں کہ استیں بایدیں مرچی سندی پٹ ءُ پول کہ آ علمی رنگا ایں یا اکیڈمک رنگا ایں یا اسٹوڈنٹ ءِ وانگا چہ رند کہ کیا کار کن، آ بایدیں کہ استیں زیکیں کارا چہ شرتریں رنگے بہ بیت۔ لازم۔ آ کہ کسے غیر سندی رنگے کتا، بلے ما کہ استیں لہتے کار کہ گندگا آں، یا ما مرچی کہ استیں لہتے کار دیستگاں یا ما چارگا ایں، تو منی ہیالا مئے زیکیں پولکار توکا تو گوشت کنے کہ جذبہ کسے زیادہ بیتا کہ آئی کار کسے پاک و پلگار ترے۔ یا آئی کسے گیشے تچ و تاک کتا۔ تو سندی پولکاری ہم یک حدے شر ہے۔ من نہ گوشاں کہ سندی پولکاری اچ غیر سندی پولکاری شرتر ہے۔ ما اے لوٹاں کہ سندی پولکار وتی سند ء کسے گرگ ابید کسے آئی ء ہما کار ء گوں عشق بہ بی۔ آ کار ء گوں ما کسے محبت بہ بی۔ آ ہمینچو تچ و تاک بکن، چونکہ سید ہاشمی ء کسے شہلا چکارا ما چارے۔ ملا پازل ء شعرانی سرا آئی پولکاری ہے۔ تو آئی باز بہترین و شر رنگے کار کتا۔ یکے وہی بیتا کسے شاعرانہ شر رنگے دیم آرتا، دومی کسے شاعرانی ہما پرشت و پروش کہ ما شاعران کسے پہلوانان دپا اشکنے۔ تو ہما وڑ کسے مئے گور گیشتر پولکار، اے بدبختی ء شعر کسے ہرچے کہ آہاں گوشداشتگاں، پہلوانا کہ ہما گپ گوشان کتا ہے، ہما وڑ کسے نبشتہ کنان کتگاں۔ چو نچارتا کسے ای گپے یا ہبرے کسے شعر حصہ نہیں، شعر بند حصہ نہیں، مارا کسے ہور کنگی نہیں۔ تو مرچی کہ سندی پٹ پول بئیگے، سندی پولکار کسے ای چیز بچاری کہ آ کوہن نثر بہ بی یا کوہن شاعر بہ بی، شاعری بہ بی۔ تو آ ہما لبزاں کسے بچاری کہ ای کسے پہلوانا یا قصہ گوشا یا کسے بتل گوشوکا چا وتا ہور کتگا یا کسے ہما یہ بہرا۔ آ ایشی چون معلوم بی کسے آ یک برے کہ ہما چیزا اسٹڈی کن، کوہن شاعری وانی، کوہن شاعری گوشداری، کوہن قصہ گوشداری، گڑا زان کسے آئیے توکا گیشیں لبز کجا آرگ بیتگاں، کسے آ در کنگ بباں۔ پاک و پلگاریں رنگے کنگ بباں۔ تو سندی پولکاری منی ہیالا چہ غیر سندی پولکاری انگا محکم و شرتریں رنگے بیت کن۔ بلے کسے آئی انو پدا آسراتی و سہولت مردم ہستیں، چیز ساری نہ بوتا۔ چیز ہستا۔ دوئیں چیز ہستا، بس کسے کمی ہے، ہما جذبہ ہے، ہما عشق ہے کہ بیت کن کہ مرچی کسے منی جند بہ بی محفل ء۔ تو کسے ما اگا یک ٹاپک زیرا، بنگپ زیرا، تو منی مقصد یہ بی کہ ما زیتا چہ زیتر کسے وتی کسے ڈگری بگراں۔ تو منی ہیالا یہ کسے ما تہا مہ بی۔ ما وتی کارا کسے وتی رنگا بکنیں، مارا ڈگری تو 2 سال رند برسی۔ اگر مئے مقصد ڈگری مہ بی، پولکاری ڈگری گرگ مقصد بی، بلے کار جوان بی۔ اگر مئے کسے مقصد مہ بی، ما گوشاں مستریں چیز عشق بہ بی گوں کارا، گڑا کسے ما وتی کارا بگندے، ما سالی اچ پیسر ما سرجم کت کنیں۔ باز جوان۔ جی شرپدار، لازم پولکاری حوالہ ء مروچی آسراتی ہم ہستیں، چونکہ اسحاق رحیم گوشگا کہ مروچی نوجوان ورنا کرا نیٹ ء سہولت ہستیں، یک جاگہ ٹرانسپورٹ معاملات ہستیں، یک جاگہ دومی جاگہ شت کنے۔ پیش زمانگ ء یک کراچی ء یک دگہ علاقہ ہند میتگ ء شتا روگ آگ یک بلاہیں مسئلہ بوتا۔ و پدا معاشی یا مالی مسئلہ مردمانی زیادہ بوتا، انوں ہم ہستاں، بلے ملو کم باز لتیں حوالہ وسائل زیادہ ہیں، مرچی کی نسبت ساری مقابلہ اگاں تو بچارے، بلے آ مردماں انگریزاں خاص کر بلوچستان ء ادب بی یا بلوچی ادب بی، براہوئی، پشتو، مختلف ادب ء سرا کار کتا۔ تو آہانی کار ما نہ گوشیں کہ بنیادی کاراں، بلے ہما جذبہ ء گوما کتا، بازیں کارے تو گوشت نہ کنے، پرچہ کہ اوورآل یا جنرلی تو گپ جنے، بلے لتیں جزیاتی حوالہ بازیں کار کمزور بوت کناں، باز جوان بوت کناں۔ مرچی اگاں سندی پولکاری حوالہ گپ جنے، بازیں ہم جوانیں کار ہم دیما بوتا، تو لازم بازیں غیر ضروری بوتگاں۔ تو اے حوالہ ما گیشیں ما جست کنیں مہماناں گوں۔ اچھا، کرن ڈاکٹر، انچو بلوچستان توکا اردو ادب حوالہ گپ جن، نثر حوالہ چے وڑیں تحقیق بوتا، اے بابت چیز گوشیں؟ بلوچستان میں جہاں تک اردو نثر کا تعلق ہے تو تقریباً تمامی اصناف میں بہت اچھا کام ہوا ہے۔ افسانے بھی لکھے گئے ہیں، ناول بھی لکھے گئے ہیں۔ اس کے علاوہ جیسے ہم پہلے بھی بات کر چکے ہیں کہ غیر سندی تحقیق بھی ہوئی ہے، لیکن جہاں تک افسانے، ناول اور مضامین کا تعلق ہے تو وہ بہت کثرت کے ساتھ لکھے گئے ہیں اور تقریباً سبھی موضوعات پر لکھے جاتے رہے ہیں۔ اور میں یہاں پر خواتین کی حوالے سے بھی ضرور بات کرنا چاہوں گی کہ خواتین لکھاری جو ہیں، انہوں نے اپنا بہت حصہ ڈالا ہے۔ آپ جانتے ہیں کہ بلوچستان میں جو ہمارا ایک مجموعی ماحول ہے، اس میں ان کے لیے اتنی آسانی شاید نہ ہوتی ہو، لیکن اس میں رہتے ہوئے بھی وہ جس طرح سے وقت نکالتی ہیں اور اپنا قلم جو انہوں نے تھاما ہوا ہے، یہ بڑی ان کے لیے قابل تحسین بات ہے کہ وہ لکھ رہی ہیں اور اپنا حصہ جو ہے وہ ڈال رہی ہیں۔ اس سلسلے میں میں ضرور چند نام لینا چاہوں گی۔ آج کے عہد میں جیسے ڈاکٹر فرزانہ خدرزئی صاحبہ ہیں، بڑا معتبر نام ہے، وہ ملک کے مختلف حصوں میں، بلکہ میں یہ بتانا چاہوں گی کہ بین الاقوامی سطح پر بھی اس وقت ان کے افسانے بھی چھپ رہے ہیں، ان کے مضامین بھی چھپے ہیں، اور یہ ہمارے لیے بڑی اعزاز کی بات ہے۔ ان کا تعلق بالکل ایک ایسے علاقے سے ہے جیسے موسیٰ خیل۔ آپ جانتے ہیں کہ کتنا قبائلی نظام ان کے یہاں سختی کے ساتھ لاگو ہوتا ہے، لیکن انہوں نے اپنے جو لکھنے کی صلاحیت ہے اس کو زنگ نہیں لگنے دیا ہے۔ تو یہ ہمارے لیے بڑی قابل تقلید بات ہے۔ ہمارے پاس بڑی اچھی شاعرات بھی موجود ہیں، عہد جدید میں بھی ہیں، اور جو نثر ہے، نثر کے حوالے سے دیکھیں، مضامین جو لکھ رہے ہیں، انہوں نے معاشرے کے بہت سے مسائل کو اجاگر کیا ہے۔ وہ لکھتے رہیں گے تو اس سے یہ ہوگا کہ جو ابھرنے والے مسائل ہیں، ان کا حل بھی کہیں نہ کہیں ضرور نکلے گا، کیونکہ مسائل کو سامنے لانا زیادہ ضروری ہے۔ جی۔ جی، شرپداراں، گپ ءُ مجلس بوگا ایں، بحث تران بوگا ایں، بلے وہد مارا موہ نہ داں۔ نوں لازم ما پروگرام ءِ گڈسرا آخر ءِ نیمگا رویں۔ اسحاق صاحب، ما ترا گوشگ لوٹیں کہ تو مئے نوکیں پولکار ءَ چے کلوہ میسج دیئے، چے پیغام دیئے، پرچہ کہ وہد آ نیمگا روگا ایں، نوں تو آہاں تئی سر ءُ سوج یا نصیحت یا تئی دستبندی چے بوت کنت؟ جی۔ ڈاکٹر صاحب، چہ پولکاراں چہ کسے پیسر ما ادارہاں گوں دستبندی کناں۔ بلوچی ہر ادارہ کہ آ بلوچی کسے ادب ءِ سرا کارا آیا، جی۔ یا بلوچستان ءِ ادب ءِ سرا کارا ہاں، تو کسے ادارہ ٹیم تشکیل بدیاں۔ منی کسے آنی گما یک تجویز ہے، یہ دستبندی ہے کہ آ کسے نی مئے اے گار ءُ بیگواہی کہ ہرچی بیتا پیسرا ءُ بیتا بل نی کسے شمئیلا۔ تو آ کسے مختلفیں علاقہ مثلاً یونیورسٹی وتی اسٹوڈنٹ ذمہ داری بدیاں۔ ہاں۔ بلکہ آ وت ٹاپک بدیاں، شو برو اے ٹاپکانی سرا پٹ ءُ پول بکنے۔ ضروری نہیں تھیسز اشی سرا، کسے بی ایس سی اسٹوڈنٹ ہے، کسے ایم اے کنگا ہے، ماسٹر کنگا ہے، اودا چے۔ ہاں۔ تو کسے آ اشانی اودا ہمے ٹیم ءَ کسے روان بداں، ہمے اسٹوڈنٹاں کسے بگوشی وتی علاقہ ءِ قصہ نبشتہ کنے بیارے، وتی علاقہ ءِ چاچ ءُ بتراں نبشتہ کنے بیارے، وتی علاقہ ءِ کسے کوہنیں شاعری نبشتہ کنے بیارے۔ ءُ ہمے پیما اکیڈمی استاں یا دگہ ادارہ استاں لبزانکی، آ کسے باقاعدہ ٹیم تشکیل بدیاں۔ ءُ ٹیم کسے مختلفیں علاقہاں تہ کار بکناں، قصہاں در بجناں، کوہنیں شاعری ءَ کسے در بجناں۔ ءُ آ کسے نی اے کاراں ہما کت کناں کہ آنی گورا وسائل ہا ٹیم ءَ۔ مئے وڑیں مردمے کہ ما تہنا ایں، یک مردمے ایں، مئے اگہ عشق اے، مئے اگہ جذبگ اے، تو ما کجا رست کنیں؟ ما کسے آ کار ءَ کت نہ کنیں۔ تو منی دزبندی گوں ادارہاں ہمیش ایں کہ کسے آ اے کار ءِ نیمگ ءَ گیش ءَ چہ گیش دلگوش بدیاں۔ آخر ءَ نوکیں نبشتہ کارانی بابت ءَ چے